مردماناں وانگا گوں نزدیکی آرگ و اویئرنس بدییں کہ آ استے کہ وتی زہگاناں۔ لیاری ءِ من کہ سرپد باں، لیاری ءِ مردم وانگ ءِ نیمگا ہمے رنگا کایاں، کیریئر کاؤنسلنگ بی یا کہ سوج۔ بندات کتا۔ دومی بیز ءِ توکا ہمے ڈیٹاانی وسیلہ ءَ چہ ما عملی گامگیج زورگیں کہ بلوچ ءِ لٹریسی ریشو ءِ جند گیش بہ بیت۔ السلام علیکم سنگتاں، مرچی استے ما سنگو لین سربازی گراؤنڈ ءِ کرا اتکگیں، ادا یک انسٹال لگتا بساک ءِ۔ ما ادا سنگتانی کرا جست کنیں کہ اے سنگت مطلب چے باروا کار کنگے اور چے سرپدی دیگے مردمانا، ما رئیں سنگتانا جست کنیں۔ جی سنگت، تئی نام چی؟ منی نام شیراز شکیل ایں۔ من چناؤ ایم بی بی ایس ءِ اسٹوڈنٹ آں اور بساک ءِ سینٹرل کمیٹی ممبر آں۔ اچھا۔ اے سنگتاں، شما ادا یک انسٹال لگینتا، ادا کتاب وغیرہ ایر آں، اور شما مطلب اے بگوشے کہ مطلب شما چے سرپدی دیگا؟ ما چنا یک کیمپینے 2021 ءَ انیشیٹ کتا کہ آئی نام بوتا بلوچ لٹریسی کیمپین۔ بلوچ لٹریسی کمپین ءِ بنداتی پیز ءِ توکا ما ڈیٹا کلیکشن کتا۔ ڈیٹا کلیکشن ءِ توکا ما یک رپورٹے دیما آورتا کہ چیچو پرسنٹ بلوچ ءِ کہ ہما زاگ استاں، آ چہ اسکول ءَ دور آں۔ نی ما دومی پیز بندات کتا۔ دومی پیز ءِ توکا ہمے ڈیٹاانی وسیلہ ءَ چہ ما عملی گامگیج زورگیں کہ بلوچ ءِ لٹریسی ریشو ءِ جند گیش بہ بیت۔ ہمے درگت ءَ مئے کراچی ہنکین ءَ یک مہیمے شروع کتا کہ ایشی نام بساک زانشتی مہیم۔ ہمیشی وسیلہ ءَ مرچی ما یک بک اسٹالے جتا، یک سروے کنگا ایں، لس مخلوق ءَ را، لس اسٹوڈنٹ ءَ را ما سوج بدییں کہ آ دیما چون بوانی، کجام فیلڈانی توکا بوانی، کجام یونیورسٹی استاں نزدیکا، کجام اسکول استاں، کجام اسکالرشپ استاں، ہما کہ وانگے، ہما کہ زانتے جندیں، ما لس اسٹوڈنٹ ءَ را سرپد بکنیں۔ لیاری ءِ جاہمنند تو مردم ءِ، وانگ ءِ نیمگا گندگ کہ گیشتر وانگ ءِ نیمگا روگ ءَ آں یا کہ ڈراپ بیگ ءَ آں اسکولاں چہ؟ چونا لیاری ءَ ما بچاراں، لیاری استیں کہ مستریں جیڑہ وانگ ءِ۔ او استیں کہ لیاری ہما کہ کسانیں بچک استاں، میٹرک کناں، میٹرک ءَ چہ بعد استیں کہ کنفیوز بنتے، تنگ دستی باز اے لیاری ءَ، دگہ مسئلہ باز آں۔ مطلب اے مسئلہ لیاری ءَ آرگ بوتگاں۔ انچیں بچک استاں کہ میٹرک کناں، دیما وانگ لوٹاں، بلے لوگ ءِ مسئلہ چہ دیما ونت نہ کناں۔ نوں مئے جند ءِ پروگرام ءِ جند ہمیش انت کہ لیاری ءِ استیں کہ ہما کہ ورنا استاں، ہما کہ کسان پادیں بچک استاں، ہمایانی کرا ما برویں، ہمایانی کرا رویں، ما استیں کہ وتی پروگرام ءَ سر کنیں و استیں کیریئر کاؤنسلنگ کنیں۔ وانگ ءِ حوالہ آناں استیں کہ ما وانگ ءِ ارزشت ءَ، وانگ ءِ اہمیت ءَ حال دیں۔ نوں لیاری ءِ من کہ سرپد باں، لیاری ءِ مردم وانگ ءِ نیمگا ہمے رنگا کایاں، کیریئر کاؤنسلنگ بی یا کہ سوج دیگ بی، وانگ ءِ جند چی ایں، وانگ ءِ ارزشت چی ایں، او دگہ ما قوم ءَ بچاراں، آیاں استیں کہ ترقی کتا، گڑا وانگ ءِ پشتا ترقی کتا۔ مرچی من کہ سرپد باں لیاری ترقی کاں، گڑا وانگ ءِ پشتا لازم ترقی کاں۔ لیاری ءِ ورنا وانگ ءِ نیمگا ہمے وڑ کاینت۔ ما آیانی کرا سر بئیں، وتی پروگرام ءَ سر کنیں، کیریئر کاؤنسلنگ کنیں، وانگ ءِ ارزشت ءَ حال دیں۔ اچھا، تو اے گندئے کہ لیاری ءِ تہا بازیں جاگہ منشیات وغیرہ جو استاں مئی نوجوان عادی آں، تو اے چے گندگ کہ مطلب اے ہمے وجہ استیں کہ مردم وانگ ءِ نیمگا نیایگ ءَ یا ایشی دگہ وجہ استیں، تنگ دستی، کجام وجہ استیں؟ چونا ما لیاری ءَ بچاریں، لیاری ءِ توکا نشہ ءَ بہ بی یا کہ دومی سیمی ما کہ خرابیں کار بہ باں، اے زور پہ لیاری ءَ آرگ بوتگاں۔ مطلب ہما کہ نوجوان باں، قوم استیں کہ ہستی بنتے، استے سماج ءِ ہستی باں، سماج ءَ استے چینج کنوک بنتے۔ نوں لیاری ءَ نشہ ءَ آرگ بوتا یا کہ دومی سیمی ما کہ خرابیں کار آرگ بوتاں یا کہ گینگ وار کلچرے من تو گنداں لیاری ءِ توکا، اے زور پہ آرگ بوتگاں۔ نوں ایشی ءَ ما بگندے کہ ہلاس کت کناں یا کہ ہلاس کت نہ کناں، بلے مئے پروگرام ءِ جند ہمیش ایں۔ لیاری ءِ ورنا تک سر بہ بئیں، وتی پروگرام ءَ سر بکنیں۔ وانگ ءِ نیمگا لیاری ءِ ورنا نہ بیاریں۔ دگہ سنگتے ہستیں نشتہ، سنگت ءِ نام کئے؟ سنگت عبدالرحمن۔ اچھا، تو مارا اے بگوش کہ انسٹال جو لگتا، شما اولی انسٹال لگتا ہسٹری لائبریری ءَ، انی شما انسٹال جتا ادا سربازی گراؤنڈ ءَ۔ نی شما مارا اے بگوش کہ انسٹال ءَ چے میتگ ءِ مردماں چے سرپدی رسی، چے فائدہ رسی؟ چونا ایشی کہ مئے مستریں جہد ءِ جند ہمیش نا کہ بساک یک بطور تنظیم 2021 ءَ چہ آئی ءَ پروگرام شروع کتہ بوتہ کہ مردماناں یا کہ قوم ءِ تہا کہ ہما لٹریسی ریٹ ءِ جند ایں سک کم ایں۔ نوں اے پیز کہ بندات بوتہ، اولی پیز ءِ تہا ہمے جہد بوتہ کہ اے کاراں کہ مردماناں سرپدی بدییں، مردماناں وانگ ءَ گوں نزیک آرگ ءِ جہد بکنیں۔ ما ڈیٹا کلیکٹ کنگ ءِ کوشش کتہ۔ ڈیٹا کلیکٹ کنگ ءِ کوشش کنگ ءَ چہ پد ما اے سرپد بوتیں کہ بلوچستان ءِ تہا لٹریسی ریٹ ءِ جند ایں، آ استے کہ 20% مردمانی توکا، مطلب 80% مردم وانگ ءَ نیاں۔ اے سکا مزنیں، سکا مزنیں یک نقصانے بلوچ قوم ءِ واسطہ کہ بلوچ عوام ءِ واسطہ۔ تو دیست کت کنے ہرچ علاقہ تو لیاری ءِ گندگا ئے، گڑا فیز 1 ءِ ختم بوگ ءَ چہ پد مئے مستریں کوشش ہمیش ایں کہ مردمان سر بوگ، اویئرنس دیگ، مردمان آگاہی دیگ۔ نوں بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی کہ اویئرنس کمپین ءِ جند ایں، ہرچ ہند و دمگ ءَ، ہرچ شہر ءَ، ہرچ علاقہ ءَ روگ و اودا مردمان ءَ و بلوچ قوم ءَ را سرپدی دیگ کہ وانگ ایں، وانگ پرچا اژدری ایں، وانگ پرچا لازمنی، ایشی ءَ ابید کہ ہما چاگردی سلکاری استاں، مطلب نشہ بہ بی یا کہ ہرچ دگہ کار کہ بنت کہ آ نیگیٹو اثرات سوسائٹی ءِ تہا، بلوچ سوسائٹی ءِ تہا دور دیگاں، ہمے سوسائٹیانی توکا اے اثراتاں کشگ ءِ جہد ءَ بکنیں۔ نوں مرچی کہ مئے پروگرام کہ کراچی ءَ، ما کراچی زون ءَ، بساک کراچی زون ءَ کہ جدوجہد کنگ ءَ ایں کہ آ استے کہ ہمے جہد ءِ تہا اے کوشش کنگ کہ مرچی روچ، زکی روچ ءَ بندات تو 7 جون ءَ تک ءَ ما استے ہمے کوشش کنیں کہ کراچی ہرچ علاقہ ءِ تہا برویں، بک اسٹال ءِ دروشم ءَ یا کہ پمفلیٹنگ ءِ دروشم ءَ، و دگہ مراگشانی پروگرام ءِ دروشم ءَ مردمان ءَ وانگ ءَ گوں نزیکی آرگ و اویئرنس بدییں کہ آ استے کہ وتی زہگاناں، وتی مہلوک ءَ، قوم ءَ و چاگردی سلکاری ءَ کشگ و وانگ ءَ گوں نزیکی آرگ ءِ کوشش بکنیں۔ اچھا، شمارا اے لگی کہ شمے پروگرام ءَ چہ رند مردم ءَ فائدہ رسی؟ جی ہو، بالکل، مطلب اے وڑی کاراں جند، اے وڑی عملاں جند وہد جننت ایں۔ لازماً مردم بالفرض تو بچہ لیاری ءِ جند ءِ مردماں گندئے کہ سک باز جیڑھانی شکاراں، سک باز مسئلہانی شکاراں۔ بلے مئے جدوجہد اے شروع بوتا، مئے جدوجہد چلگ ءَ ایں، مئے ہما کہ باسکاں، سنگتاں، وانگ ءِ حوالہ جہد کنگ ءَ، مردمان ءَ مردم سرپدی کنگ، دیگ کوشش کنگ ءَ۔ اے گریجولی وہدے ہمراہی تو جست کت کنے کہ مردم تہ سرپدی پیداک ایں، مردم وانگ ءَ نزیکی کاینت، کتاباں یک جنرلی اے وڑی وانگ ءَ چی مردم تہ فائدہ رست کت کن، وہدے ہمراہی چیزی بوت کت کن۔ جی سنگتاں، مرچی کہ پروگرام بوتگا، اے بساک ءِ نیمگا چیں کہ بساک اے گوشگ لوٹی کہ ما لیاری ءِ مخلوق ءَ سرپدی دیگ لوٹیں کہ آ وانگ و زانگ ءِ نیمگا بیایاں، کہ ادا لس مخلوق انچیں نا کہ آ وتی اے استیں کہ مطلب تعلیم ءَ پورا کت نہ کناں۔ آئی ءِ مزنیں وجوہات استاں، یکے تنگ دستی استے، دومی استے ادا استے منشیات استیں، دگہ بازیں وجوہات استاں کہ آئی ءِ بناء سمجھو آ واسطے ایجوکیشن ءِ نیمگا نیایاں، میٹرک ءَ چہ رند آ ڈراپ باں، یا تو انٹر ءَ چہ رند آ دیمترا وان کت نہ کناں۔ بایدے کہ آ اے سرپدی ءَ بزوراں اور دیمترا برواں بواناں۔ وش سلامت بات۔ اورنگزیب بلوچ۔